بسم اللہ الرحمن الرحیم۔ فَإِذَا دَخَلْتُمْ بُيُوتًا فَسَلِّمُوا عَلَىٰ أَنفُسِكُمْ تَحِيَّةً مِّنْ عِندِ اللَّهِ مُبَارَكَةً طَيِّبَةً۔ اللہ کریم نے اس آیت کریمہ دے اندر سلام کوں عام کرݨ دے بارے ارشاد فرمائے۔ اللہ ارشاد فرمیندے کہ جس وقت تساں اپݨے گھراں دے وچ داخل تھیوو، فَسَلِّمُوا عَلَىٰ أَنفُسِكُمْ، تاں اپݨے گھر والے کوں سلام کرو۔ اس توں بعد اللہ ارشاد فرمیندے، تَحِيَّةً مِّنْ عِندِ اللَّهِ۔ اللہ ارشاد فرمیندے کہ اے جیڑھا تساں سلام کریندے وے، اے سلام تحیہ میں اللہ دی دعا ہے۔ اگر چاہندے وے کہ میں رب دی دعا تہاکوں ملے، تاں اللہ ارشاد فرمیندے، سلام کوں عام کرو۔ اڳوں اللہ ارشاد فرمیندے، مبارکۃ، فرمایا کہ میکوں میری عزت و جلال دی قسم ہے، جیڑھا بندہ سلام کوں عام کریسی، فرمایا میں اوندے گھر دے وچ برکتاں داخل فرما چھوڑیساں۔ اڳوں اللہ ارشاد فرمیندے، طیبۃ، فرمایا کہ میں رب کوں میری عزت دی قسم ہے، فرمایا کہ جیڑھا بندہ اپݨے گھر دے وچ سلام کوں رائج کریسی، ہک تاں میں اللہ دی دعا اوکوں ملسی، اور ݙوجھا فرمایا کہ اوندے گھر دا ماحول وی پاکیزہ کر ݙیساں۔ اڳوں اللہ پاک ارشاد فرمیندے، كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمُ الْآيَاتِ لَعَلَّكُمْ تَعْقِلُونَ۔ اللہ ارشاد فرمیندے کہ اساں ایویں ہی بیان فرمیندے ہیں اپݨیاں نشانیاں، لَعَلَّكُمْ تَعْقِلُونَ، تاکہ انہاں لوگاں کوں عقل آوے، اے قرآن و حدیث دے مطابق اپݨی زندگی بسر کرن۔ اور نبی سئیں دا ارشاد ہے، افشوا السلام۔ آقا کریم علیہ السلام نے ارشاد فرمائے کہ سلام کوں عام کرو۔ رب نے وی ارشاد فرمائے، سلام کوں عام کرو، گھر دے وچ برکتاں داخل تھیسن، گھر دا ماحول پاکیزہ بݨسی۔ سوہݨے محبوب نے وی ارشاد فرمائے کہ سلام کوں عام کرو۔ رمضان المبارک دا بڑا ہی بابرکت مہینہ ہے، اس دے اندر نفل دا ثواب اپݨا فرض دے برابر کر ݙتا ویندے اور فرض دا ثواب 70 گنا ودھا ݙتا ویندے۔ تاں ساکوں چاہیدا ہے کہ گھر دے وچوں بے حیائی، برائی، لڑائی جھگڑے ختم کر کے سلام کوں عام کیتا ونڄے، نیکی کوں عام کیتا ونڄے، تاکہ جیڑھا نفلی دا ثواب ہے، نفلی پڑھیا ونڄن، تاکہ نفلی دا ثواب فرضاں دے برابر ہوندے، فرضاں والا درجہ انسان کوں ملسی۔ اور جیڑھا فرض پڑھدے رمضان المبارک دے اندر، اوکوں 70 گنا ودھا کے ثواب عطا کیتا ویندے۔ اے رب دی کرم نوازی ہے، اوندی رحمت ہے کہ اوں ساکوں ہک مرتبہ ول اپݨا پیارا مہینہ عطا فرمیسی۔ اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ کریم ساکوں اس بابرکت مہینے دے اندر ادب و احترام نصیب فرماوے، زیادہ توں زیادہ نیکیاں کرݨ دی توفیق عطا فرماوے۔ وما علینا الا البلاغ المبین۔